بخشیده به روز پرزیدنت و 33مین سالگرد اجلاس 16 شورای عالی جمهوری تاجیکستان در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 3 چهاربینی تنتنوی دایر گردید. آن را معلمه میربابازاده نیلوفر حسنی آغاز بخشید و خوانندگان به سوالهای آموزگار پاسخ داده باوری، اعتقاد و محبت خود را نسبت به سرور غمخوار اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بیان نموده شکر استقلال کشور را نمودند. السلام علیکم استادان عزیز، شاگردان مهربان. امروز ما در اینجا جمع آمدیم تا ساعت تربیوی را بخشیده با روز پرزیدنت جمهوری تاجیکستان زیر عنوان پیشوای ملت، نجات بخش ملت بهر شما تقدیم سازیم. خوانندگان عزیز، پیش از آنی که ما چهاربینی را سر نماییم به شما سوال می‌دهم. برای چی پیشوای ملت را ما نجات بخش ملت می‌نامیم؟ کی میگه؟ سرناز؟ جنگ را خاتمه بخشیده، صلح آوردن. جنگ را خاتمه بخشیدن یعنی که به ما چی آوردن؟ صلح آوردن. باز کی؟ گریزگان را به وطن برگرداندند. گریزگان را به وطن برگرداندند. باز کی؟ برای آنکه دولت صاحب استقلال بنیاد کردند. در طول چند سال 35 سال از یک دولت جنگ دیده تاجیکستان رو به یکی از دولت‌های پیشرفته‌ترین روی دنیا چیکار کردن؟ تبدیل دادن و همه این مهنت و زحمتی که است پیشوای ملت است. ولی خوانندگان عزیز و همین رو ما نباید فراموش کنیم. برای چی محض روز 16 نوامبر رو روز پرزیدنت جمهوری تاجیکستان اعلام کردن. روز 16 نوامبر یکی از روزهای تاریخی اجلاسیه 16مین شورای عالی جمهوری تاجیکستان است و محض در همین روز ما چی رو جشن پرزیدنت را جشن میگیریم. خوانندگان عزیز، اکنون سخن به شما داده می شود. چهاربین را آغاز می نماییم. امامعلی رحمان 5 اکتبر سال 1952 در دهه دنغره ناحیه کلاف در عائله دهقان به دنیا آمده است. او پس از ختم مکتب میانه در کابینت روانبراری کار و فعالیت را آغاز نموده، بعدا در دانشگاه خواجگی خلق تاجیکستان تحصیل را ادامه داده است. امامعلی رحمان از سال 1980 تا سال 1992 در ساحه‌های گوناگون کار کرده است. اینچنین دیرکتور سفخازی سوید در سال 1992 در سال بسیار دشوار در اجلاس 16 شورای عالی جمهوری تاجیکستان رئیس شورای عالی انتخاب گردید و رهبری دولت را به عهده گرفت. امامعلی رحمان شخصیتی برجسته تاریخ تاجیکان، رهبر عاقل دانا می باشد. سال 2015 با قرار مجلس عالی جمهوری تاجیکستان به عنوان پیشوای ملت داده شد. بعد از به دست آوردن صلح و وحدت ملی، پیشوای معظم ملت تمام سعی و کوشش خود را برای پیشرفت اقتصادی، فرهنگ و دولتداری روانه کردند. در دوره دولتداری پیشوای معظم ملت در تاجیکستان بسیار پیشروی‌ها به عمل آمد. از جمله ده‌ها نیروگاه‌های برقی آبی به مانند نیروگاه برقی آبی راون، نیروگاه برقی آبی پامیریه، نیروگاه برقی آبی تاجیکستان در مرغاب ساخته به استفاده داشته ایستاده‌اند. با تشبث امامعلی رحمان تاجیکستان امروز در عرصه جهانی با سیاست آب و مسائل محیط زیست شناخته شده ایستاده است. سال 2003 با پیشنهاد امامعلی رحمان در مجمع عمومی ملی سازمان ملل متحد 10 ساله بین المللی آب برای حیات قبول کرده شد. امروز تاجیکستان تحت رهبری اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امامعلی رحمان قدم‌های استوار خود را به سمت رشد، خودشناسی و دولتداری قدم‌های استوار خود را گذاشته ایستاده است. نه تنها یک سیاستمدار بزرگ بلکه رمز صلح، وحدت و مهر بی‌پایان به وطن است. بهترین و مهمترین عمل بهر رشد استقلالیت کشور 16 نوامبر سال 1992 در قصر ارباب شهر خوجند باستانی برگزار گردیدن اجلاس 16 شورای عالی جمهوری تاجیکستان می باشد. اجلاس 16 شورای عالی جمهوری تاجیکستان در تاریخ خلق تاجیک دولت‌های دنیوی و دموکراتی می باشد. همساله مردم سربلند تاجیکستان 16 نوامبر اجلاس 16 شورای عالی جمهوری تاجیکستان با یک شکوه شامت خاص جشن می‌گیرد. تاریخ و بازگوی واقعه گذشته محسوب می‌یابد.
شکر استقلال و ثروت میکنیم، شکر آبادی کشور میکنیم، شکر آن مردی که ما را هست کرد، شکر بام و خانه و در میکنیم. سی جینپین رئیس جمهوری خیتای بیان داشت که امام علی رحمان سخنگر مناسبت‌های چین و تاجیکستان از زمان حکمرانی همسایگی خوب سپس به شریک استراتژی و سپس به شریک استراتژی کامل تبدیل یافته است. ایلهام علیف در مکتوب تبریکی به امام علی رحمان گفت که تحت راهبری رحمان تاجیکستان به دستاورد نظر است و رشد اجتماعی و اقتصادی نایل شده است و در عرصه بین المللی اعتراف پیدا کرده است. در پیام تبریکی به امام علی رحمان، پرزیدنت جو بایدن گفت که همکاری تاجیکستان و اروپا برای ساختمان آینده روشن برای امریکا و تاجیکستان بسیار کمک کرده است. او اینچنین ذکر کرده است که امریکا سرحد همکاری خود را با تاجیکستان در مسائل امنیتی و مبارزه با تروریسم وسیع کرده است. سال 1999 پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان برای خدمت‌های مخصوصاً بزرگ در نزد مردم تاجیکستان، پایداری صلح و رشد دولتداری تاجیکان با اردن استاره پرزیدنت جمهوری تاجیکستان قدردانی کرده شدند. با نظرداشت سهم بزرگ و پایداری صلح در تاجیکستان، پرزیدنت کشور محترم امام علی رحمان با قرار شورای عالی جمهوری تاجیکستان 11 دکبر سال 1999 با عنوان عالی قهرمان جمهوری تاجیکستان سرفراز گردانده شدند. پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان برای خدمت‌های بزرگ، تلاش‌های سازنده، تحکیم دوستی بین دولت‌ها و مردمان با اردن برای خدمت‌های شایان در حفظ سرحد دولتی فدراسیون روسیه جایزه بین‌المللی به نام پیاتر کبیر قدردانی کرده شدند. پرزیدنت کشور محترم امام علی رحمان در دایره سفرهای خود به کشورهای خارجه با بسیار استادان و دانشجویان مؤسسه‌های تحصیلات عالی ملاقات انجام داده برای خدمت‌های شایان در ساحه علم و معارف با یک قطار جایزه و عنوان‌های عالی از جمله پروفسور افتخاری فلسفه اکادمی عمومی جهانی طبی، مدال طلایی یونسکو به نام ابوعلی ابن سینا، دکتر فخری دانشگاه ملی کیف به نام تراس شفچنکو، مدال طلایی ارزگزاری به مولانا جلال الدین بلخی یونسکو، پروفسور فخری دانشگاه دولتی مسکو به نام میخائیل لومونوسوف و غیرها قدردانی کرده شدند. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان برای انکشاف ساحه ورزش، بنیاد و ازنه‌سازی انشاءاتی ورزشی با نشان فخری کمربند سیاه دنی نهم با سرتیفیکات آن از فدراسیون بین‌المللی تکواندو قدردانی کرده شدند. سلام ای پیشوا مردی خداداد، بکردی از سری نه کشور آباد، همه احسن همه خانم تحسین با آن فرزانه مادر که تو را زاد. پی حفظی وطن از خواب ماندی، گاه از دیده جای اشک راندی و صد عزم و تلاشی زحمتی بیش وطن را برای وحدت رساند. خدا خندید برایت امان با صرفات آدمی روی جهان با مگو زینها روز پیر گشتم همیشه پیشوای تاجیکان. بله اسماعیلی سامان تو هستی، شکوهی بخت و نورافشان تو هستی، مبارک باد استقلال و وحدت به قلب تاجیکستان جان تو هستی. جوانی را فدا کردم دیارم تا جوان باشد، گذشتم بارها از جان که جانش در امان باشد. چو از هر جانب سوی وطن باد خزان آمد، بهارم را سپر کردم که امین از خزان باشد. من از این سرزمین تیر و کمان را دور بنمودم که اندر آسمانش پرجلا تیر و کمان باشد. به منبرهای بالای جهان بردم زبانم را که خلق خوش زبانم با جهان همزبان باشد. بسا خاری کشیده غنچه امید پروردم که خاری را نبیند این دیار و گلفشان باشد. کنم تاج سر دنیا دلارا تاجیکستان را، ز تخت و تاج این دنیا همینم آرمان باشد. شکر وحدت، شکر بختی پایدار، پیشوا داریم افتخار، به ملال از زحمتی پیوسته‌اش گلگل افشان است میهن چون بهار. همراهش از ذوالجلال است ما، خرمی را بهر هر کس انتظار. ما وطن را و وطن ما را بود،
با طفیلش جاویدانه دوستا صبح نوبت نیست به او خندریز تاجیکستان ملک مردانی با آب با چنین یک پیشوایت هیچگاه خور در دنیا نکردی ایدیا زهی ای پیشوای ملتی من امان باشی برای ملتی من زهی فرخنده مردی که به دنیا رسانیدی صدای ملتی من در این عالم نمی‌یابد کسی را چطور در آشنای ملتی من همه رنج وطن را برگرفتی الا رنج آزمای ملتی من زیرا هون پایتخت نور دنیا ببین نور و صفای ملتی من خدا بر ما تو را از غیب خود داد اجابت شد دعای ملتی من بیمان 100 سال و 100 قرن و همیشه بیمان ای پیشوای ملتی من. اثرهای پیشوای ملت امام علی رحمان یک مجموعه مهم و ارزشمند است که در آن مسائل تاریخ، فرهنگ، سیاست داخلی و خارجی تاجیکستان بررسی شده است. معلومات مختصر درباره اثرها. در چاره‌بینی صنعت کتابی کشورهای عضو ایدم بلاروس، قزاقستان، قرقیزستان، تاجیکستان و فدراسیون روسیه 75 کتاب پیشنهاد نمودند. شاه جایزه چاره‌بینی را کتاب پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان تحت عنوان افق‌های استقلال صاحب شده است. اقتباس از کتاب تاجیکان در آینه تاریخ. ملت تاجیک از جمله آن خلق‌هایی میباشد که دارای فرهنگ قدیم‌تری میباشد. در طول هزار سالها تاجیکستان با آداب، ملت و فرهنگ غنی میباشد، گرچه دوره‌های فرا رسیده است که بر سر این ملت فاجعه‌های بزرگی آمده است. ریشه‌های تاریخی خود را نباختند، ریشه‌های تاریخی خود را از یاد نبرآوردند و آداب ملت خود را نگاه داشتند. Книга президента Республики Таджикистан Эмомали Рахман о времени о себе необычно по форме и содержанию. Книга содержит 232 страницы. Смысл этой книги в том, что если у человека нет горения, если он ничего не желает и довольствуется малым, то на такого положиться нельзя. Более того, он может подвести в любой момент. Не случайно Бруно Янсенский приводит такие слова. Не бойтесь друзей, они могут только предать. Не бойтесь врагов, они могут только убить. Бойтесь равнодушных. Это по их попустительству творятся в мире все мерзости и преступления. اثر زبان ملت، هستی ملت از طرف پیشوای ملت تاکید گشته است. گذشتگان بزرگی ما ردکی، سینا، فیردوسی و صدها شخصیت‌های معتبری عالم اثر عالم شماری خود را با همین زبان آفریده‌اند. زبان خشت اولین کاخ ملت است. زبان حقیقت است. اثر آب برای رشد استوار، اهمیت بزرگ آب را همچون ثروت مقدس و برای حیات در تاجیکستان آن را مشمول. وقتی که تاجیکستان در خاک و خون نهان بود، فرمانروای مطلق دارنده کمان بود، پیر و جوان کشور لرزان ز بیم و جان بود، سرسان و خانه ویران از دست جاهلان بود. تو آمدی به میدان ای پیشوای ملت، گشتی به روز سختی مشکل کشای ملت. ای قهرمان ملت، زور و توان ملت، گردیده ریشه پیوند جانت به جان ملت. در دوره که مردم افتاده بود بخاری، وقتی که طفلکانش بودند به نهاری، میخورد اهل زحمت کنجاره و جواری، میرفت سوی هر در با ناله و بزاری. با سوز درک کردی راز و نیاز ملت، از مرگشان رهاندی ای چاره ساز ملت. ای جان ساری ملت، ای بختیاری ملت، جهد زیاد کردی در کارزاری ملت. خوش گفته از شاعر با جنگ کردی، در حفظ ننگ ملت دادی تو دادی مردی. در جاده حقیقت با عزم راه سپردی، آری تو با جهالت یک عمر در نبردی. پیمانی صلح بستی با گمراهان ملت، از نیستی رهاندی نام و نشان ملت. ای پیشوای ملت، ای راهنمای ملت، شد نقشه های نیکت صلح و صفای ملت. از یادها نرفته روزی سیاهی تاجیک، آن دوره مخوف و حالی تباهی تاجیک. در سینه هاست باقی پرسوز آهی تاجیک، صد شکر گشته رفشن امروز راهی تاجیک. امام علی رحمان از توست بخت ملت، 100 سال زنده باشی بالای تخت ملت. چاره‌بینی پرمحتوا با صدا دادن سرود وطنداری انجام یافت.
شکسته زیبادی 100,000 سال علمهای تو بر یادم رسد فریاد خواهم کرد وطن با نام تو با ننگ تو با عشق مجروح نبرد تو بجای عاشقان خرمند و شیرمرد تو بنای شهرت و شان تو را بنیاد خواهم کرد تو را آباد خواهم کرد برنجی گوهر کاری پاکیزه بجانت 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 قسم بهر برگی سرخی گلی لاغت به آرمانی خوش گفتگانت قسم که جان و تنم را فدایت کنم همه هستیم را بقایت کنم که جان و تنم را فدایت کنم همه هستیم را بقایت کنم قسم قسم بنامت قسم ای وطن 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 بنامت قسم ای وطن قسم قسم بنامت ای وطن قسم قسم بنامت ای وطن قسم قسم بنامت قسم ای وطن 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 بنامت قسم ای وطن. намояндаи шӯъбаи маориф саодат мирзоева ва сарвари дабистон лола бобоева аз баргузории ин чорабинӣ изҳори сипос намуданд. имрӯзҳо дар тамоми саросари ватани гулгулшукуфони мо ид болои ид аст. Чӣ хеле ки ба ҳамагон маълум аст, мо ҷашни 16 истиқлолияти ҷумҳурии Тоҷикистон, яъне иҷлосаи 16-уми тақдирсоз, ба ғайр аз ин рӯзи конститутсия, рӯзи президент, боз рӯзи парчамро қайд мекунем. Ногуфта намонад ки мо чӣ қадаре ки аз минбарҳои баланд дар бораи пешвои муаззами миллат суханҳои хеле зиёде гӯем ҳам кам аст ва ба мо соатҳое лозим аст ки мо тамоми дастовардҳое ки бо шарофати пешвои муаззами миллат соҳиб шудем, ҳамаи инра соатҳо лозим аст ки мо сухан гӯем. лекин як чизро аз хотир фаромӯш накунедон ки хонандагони азиз, ҳамин пешвои муаззами миллат буданд ки мо ватани мо имрӯз чунин гул шукуфта истодааст. ҳар куҷое ки президенти муҳтарам қадами мубораки худро мегузоранд, он ҷо дурахшон мешавад. вақте ки мана сафари корияшонро пешвои муаззами миллат ба панҷакенди мо қадами худро гузоштанд, бинедон чӣ қадар мактабҳо, чӣ қадар иншоотҳои нав сохта шуда ба истифода дода шуд. ҳамаи ҳамин пешравиҳо бо шарофати ки аст? пешвои муаззами миллат. як чизро аз хотир фаромӯш накунедон ки дар ҷаҳон ҳамчун давлати тамаддунсоз ва фарҳангӣ низ моро муаррифӣ карданд пешвои муаззами миллат. шумо медонед ки ҳафтаи фанни таърих ва ҳуқуқ дар муассиса гузашта истодааст. бахшида ба рӯзи иҷлосаи 16-уми шӯрои олии ҷумҳурии Тоҷикистон як чорабинӣ бо роҳбарии Холова Манзура дар синфи ноҳибе гузарондам ва ям бисёр як чорабинии диққатҷалбкунанда буд. имрӯз бошад дар синфи шумо бо роҳбарии Нилуфари Бомолозода чорабинӣ бахшида ба рӯзи президент бо мавзӯи пешвои миллат, наҷотбахши миллат аст гузарондетон. дар рӯзи президент ин рӯзест ки ҳар яки мо бояд ки ин рӯзро қадр кунем, дар ин рӯз чорабиниҳо гурзонем, чунки аз 16 ноябри соли 1992 то 19 ноябр иҷлосия дар шаҳри Хуҷанд иҷлосияи 16 гузаронда шуд ки дар он раиси шӯрои олии ҷумҳурии Тоҷикистон пешвои миллатамон муҳтарам Эмомалӣ Раҳмонро интихоб карданд. дар он давра хеле вақти ҷанг буд ки дар он давра ба зимма гирифтани роҳбарии давлат хеле душвор буд.
лекин ба ин душвориҳо нигоҳ накарда ҷаноби оли президенти ҷумҳурии тоҷикистон ин вазифаи пурмасъулро ба зиммаи худ гирифтанд. ҳамин тавр чорабинӣ хеле хотирмон гузашт.